مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ امریکہ اتحادی بوگ ءَ درست ءَ گیش تاوان پاکستان ءَ بوتگ۔ امریکہ اتحادی ملک ءَ انچو قربانی نہ داتگ، انچو پاکستان ءَ داتگ۔ ہچ ملک ءَ پاکستان ءِ وڑ ءَ 80,000 مردمانی قربانی نہ داتگ۔ ہچ ملک ءَ 30 ءَ بگر داں 40 لکھ مردم در پہ در بوتگ ءَ نہ۔ دگہ ملک ءِ معیشت ءَ 100 ارب ڈالر ءِ تاوان بوتگ، بلے ایشی ءَ ابید کس ءَ پاکستان ءَ کریڈٹ نہ داتگ۔ پاکستان گیشتر بدنام کنگ بوتگ کہ ما ڈبل گیم کنگ ءَ ایں۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹراں وتی لوٹانی حق ءَ روانک کشتگ۔ ینگ ڈاکٹراں ریڈ زون ءِ نیمگ ءَ روگ ءِ کوشست کتگ۔ پولیس ءَ سینٹ مین اسپتال ءِ نزیک ءَ روانک داشتگ ءُ ریڈ زون ءِ نیمگ ءَ روگ ءِ راہ سرجم ءَ بند کتگ۔ سینٹ مین اسپتال ءِ دیما پولیس ءِ مزنیں کچے ءَ تعینات کنگ بوتگ۔ ایف آئی اے ءِ نیمگ ءَ شہباز شریف، حمزہ شہباز ءُ دگرانی ہلاف ءَ 16 ارب کلدار ءِ منی لانڈرنگ ءِ چالان آمید گس ءَ جم۔ ایف آئی اے ءَ چالان بینکنگ کورٹ ءَ جم داتگ۔ اے درگت ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز مرکزی ملزم نامینگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوں پنجاب ءِ گورنر چوہدری سرور ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ گورنر پنجاب ءَ مزن وزیر وتی برطانیہ ءِ تر ءُ تاب ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ گورنر سندھ ءَ گوشتگ کہ افغانستان ءِ ایمنی عمل ءَ پاکستان ءِ کرد درستاں ساڑتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ پاکستان ءَ باز قربانی داتگ۔ سری لنکن شہری پرینتھا کمارا کوش کیس ءِ دزگیری، دگہ 18 ملزم گوجرانوالہ اے ٹی سی ءَ پیش۔ آمید گس ءَ ملزم 15 روچانی جسمانی ریمانڈ ءِ سرا پولیس ءِ دست ءَ داتگ ءُ ملزم ءَ 28 دسمبر ءَ دوبر آمید گس ءَ پیش کنگ باں۔ سیالکوٹ ءَ پرینتھا کمارا بے دردی ءِ کوش ءَ پد لاش ءِ بے شرفی ءِ مقدمہ ءِ ہواری دگہ 18 ملزم ترندیں سیکیورٹی ءَ پیشی ءِ واستہ سیالکوٹ ءَ چہ گوجرانوالہ ءَ آرگ بوتگ اَنت۔ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ گیس بیگواہ اِنت، مہلوک دار ءِ سرا آس روک کنگ ءَ لاچار اِنت۔ گیس صنعت ءَ دئیگ بوگ ءَ اِنت، پہ ورگ گرادگ ءَ لوگ ءَ گیس نیست۔ گوادر کو حق دو تحریک ءِ ننداک 29می روچ ہم برجاہ۔ ننداک ءَ ہزارانی حساب ءَ مردم ہوار اَنت۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما ایمنیں مردم ایں۔ ما ملک ءِ قانون ءُ آئین ءِ درچ ءَ وتی حق ءَ لوٹگ ءَ ایں۔ مئے لوٹ ہمیش اِنت کہ زر ءُ دریا ءِ وڑ پہ ماہیگ ءِ شکار ءَ ہچ وڑ ءَ دارگ مہ باں۔ آشیانہ ریفرنس ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف، احد چیمہ ہوار اے دگہ ملزم آمید گس ءَ پیش۔ نیب درخواست ءِ سرا کاروائی 20 دسمبر داں معطل دارگ بوتگ۔ احتساب آمید گس ءَ آشیانہ ریفرنس ءِ کیس گوش دارگ بوتگ۔ نیب ءَ شہباز شریف ءِ ملزم ءِ بریت ءِ درخواست ءِ سرا پسہ جم داتگ۔ ایشی ءِ سرا نیب ءَ مہلت لوٹتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں جج گلگت رانا شمیم ءِ سر فرد جرم جنگ ءِ فیصلہ معطل داشتگ۔ یک برے پد چر آئی ءَ بیان حلفی طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءِ بیان حلفی کیس گوش داشتگ۔ اٹارنی جنرل ءَ رانا شمیم ءِ سرا فرد جرم جنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ شواہد موجود اَنت، بیان حلفی رانا شمیم ءَ وت لکھتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ نیمگ ءَ گوادر ءِ زہرشانی کنوکانی لوٹانی نوٹس زورگ بوتگ اور نوٹس ءَ وش اتک کنیں۔ گیشتریں لوٹ منگ بوتگ اَنت، در قانونی ٹرالنگ ءَ یقینی جوڑ کنگ ءَ ایں۔ غیر ضروری چیک پوسٹ ہلاس کنگ بوتگ اَنت، سیم سری بیپار بندات کنگ اور ٹوکن سسٹم ہلاس کنگ بوتگ۔ اپوزیشن لیڈر پنجاب اسمبلی حمزہ شہباز ءَ رمضان شوگر ملز ریفرنس ءَ بریت ءِ درخواست دائر۔ حمزہ شہباز آمید گس ءَ پیش بوتگ۔ اے درگت ءَ نیب ءَ ترمیمی آرڈیننس ءِ درچ ءَ رمضان شوگر ملز ریفرنس ءِ بریت ءِ درخواست داتگ۔ اے درگت ءَ آمید گس ءَ 20 دسمبر ءَ نیب ءِ حکام ءَ پسہ طلب کتگ۔ چریشی ءَ پیسر آمید گس ءَ حمزہ شہباز ءِ یک روچی درخواست منظور۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ 80 گچین کاری حلقہاں اوورسیز پاکستانیانی ووٹ جوانیں کردے ادا کت کناں۔ اپوزیشن ءَ ووٹنگ مشین ءِ سرا باز ایراد است، گچین کاری ءَ پد آ یک رندے پدا دھاندلی ءِ جاک ءُ سلوات ءَ کناں۔ بیلہ ءِ نور دین محل ءِ ریسٹ ہاؤس ءِ دمگ ءَ محکمہ پبلک ہیلتھ ءِ واٹر سپلائی لائن پرشت ءُ پروش، پائپ لائن پروشگ ءِ سبب ءَ سیوریج ءِ لیگاریں آپ ورگی آپاں گوں ہوار بوگ ءَ اَنت۔ چریشی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہانی شنگ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ پبلک ہیلتھ بے ترک ءُ توار۔